Bonsoir les copines, oui ça raconte. Avec tout hashtag, tout hashtag mes recettes, tout hashtag mes stories. Ah, les gens nous présentent le com. Adi a fait la remède. Bon, hadouma ou la douceté. Haoulik, regarde ce que je te donne. Haoulik, voilà. Alors, j'ai mis mes stories, mes belles. Alors, les gens comme les autres belles. Les gens m'attendent avec vous. La recette, les quiches. بسي ديال الوعره اللي كيما تا ام وليد فوالا دونك شوفوا انايا حنضاعف المقادير باسكو انا شويه غاشي راه هي او برينسيپ 125 غرام بيضه شويه ملح شويه سكر شويه لافاني 6 مغارف تاع الماء ياك وتليموها بال 200 غرام فارين انا حندوبلي كلش كاع تما الزبده ندير 250 البيض ندير زوج الخميره ندوبلي شويه لا فارين ندير 400 غرام ندير طاش المغرفه تاع Alors, ça va être bien. Je vais vous dire que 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 je دخلوا في لاشين يوتيوب تاعو تصيبوها انا بك ضعفت المقادير وزدت السكر من عندي وزدت شويه خميره من عندي باسكو الحباب نفخ شويه هذا ما كان دونك فوالا زدت لها السكر الملح ودرت 400 غرام تاع فارين هما نورمالمون ديرو 200 غرام برك درت 400 غرام وزدت شويه 400 غرام باش تلايم لي مليح دونك لاباط تاعنا هاي لي كيفاش ولات لازم تكون طريه فريمون طريه هاي ليك فوالا نخلوها ترتاح ونروحو نوجدو الحشوه Alors les copines, pour la farce, je vais faire deux حبات زروديه, deux حبات كورجيت, حبه بطاطا, رابيناهم وحكمت حبه بصله, قطعتها صغيره, دي بيتي دي, ودرت لها البولي وزدت لها هذوك لي ليغوم اللي كنت رحيتهم الفوق. هذه لا غوسيطه صاحبتي سوفيا. فوالا دوك نزيد نرابي لي فرماج ونحطهم من الفوق. اي فوالا كيفاش جات تسخر. شوف Yami! Attends, rêve les légumes. Je suis à format du gratiné. Bon, on a mis un moule. Je suis à la quiche. Je suis à la quiche. Je suis à la quiche.